السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. يسألونك ماذا أحل لهم، قل أحل لكم الطيبات وما علمتم من الجوارح مكلبين تعلمونهن مما علمكم الله، فكلوا مما أمسكن عليكم واذكروا اسم الله عليه واتقوا الله إن الله سريع الحساب. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں برات و بیل و براہندگاں، پیسری آیت ءِ تہا ما شما دیست کہ وضاحت کنگ بوتت کہ چے ورگی و چے نہ ورگی انت۔ رزق و روزی، حلال و حرام، اے اہمیں گپاں۔ حلال و پاکیزہیں رزق انسان ءِ جان و جسم ءِ تہا دنیائی زند ءِ اعتبار ءَ صحت و سلامتی پیداک کنت و پہ اللہ ءِ بندگی ءَ چاڑکئی و تیاری۔ حرام و ناجائزیں رزق و روزی انسان ءِ جسم و جان ءِ تہا سستی و کاہلی پیداک کنت و آئی جسم و جان ءَ پہ جہنم ءَ رودینی۔ نوں حیواناتانی بیان بوتت کہ پہ شما اللہ رب العزت ءَ دلوتانا حلال و پاک کرتہ، جائز کرتہ، و ہما کہ جنگل ءَ اللہ ءِ رمگ و گورم و اللہ ءِ بگ و اللہ ءِ باہر و اللہ ءِ گورم ءَ آ پٹ و گیاباناں یلیاں ہم پہ شما ہلاراں، بلے پہ شرطے کہ شما احرام ءَ مبے۔ نوں ادا فرمانے کہ ماذا احل لکم، یسألونک ماذا احل لهم، یسألونک ماذا احل لهم۔ ترا جست کن کہ یا رسول اللہ، گڑا حلال چی ایں پہ ما؟ حلال و پاکیزہیں رزق و روزی۔ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، فہرست آہتگا دیما۔ نوں فرمان کن کہ قل احل لکم الطیبات، پہ شما حلال کنگ بوتہ ہر چیزے کہ پہک و پاک و سلہ و بے عیبیں چیزے۔ ہمے حیواناتانی تہا ہست انت ہنچیں دلوت و جانور کہ آ طیبات ءِ تہا نیایاں، یا آیانی جسم و جان ءِ ہنچیں بہر و حصہ ہست کہ آ طیبات ءِ تہا نیایاں، گڑا آ پہ شما حلال نہ۔ و ہمے پیما طیبات چہ ہر پیمیں رزق و روزی۔ چہ مانا ایشیں کہ سڑتگ و کرم گپتگ و گہتگیں چیزانی ورگ طیبات نہ انت۔ ہما چیز کہ وتی اصلی حالت و وتی جندے رنگ و ڈنگ و شکل ءِ تہا انت، اللہ پہ تو نبشتہ، اللہ ءِ داتگیں رزق روزی، بسم اللہ۔ و دگہ یک چیزے ہم پہ شما حلال۔ علاوہ چہ ایشی کہ آ پہک و پلگار و پاکیزہیں چیز پہ شما حلال، دگہ آسانی پہ شما، آسانی، دلجمی۔ و آ اشن کہ وما علمتم من الجوارح مکلبین، و چہ شکاری و درندئیں حیواناتاں، ہرچ حیوانے کہ شما پہ شکار عادت دات کہ آ شکار بگیرت و ہمے اندازہ آرا وتی دست و قابو ءِ تہا بداری کہ آ شکاری جانور چہ آئی دستا در مئے۔ اب مثلاً تازی ئیں کچک، شکاری ئیں کچک، شکاری ئیں مرگ، شکاری ئیں رسترے کسی چہ اول تا آخر پرورش دن، گرکے، پلنگے، چیزے کہ آرا داریت و رودینیت و مزن کنت و آرا ہم ہمے پیم ہیلوار کن کہ آ تئی ہر چیزا فرمانبر بیت و پہ تو کار کن۔ گڑا چی ایں حکمے؟ فکلوا مما امسکن علیکم وما علمتم من الجوارح، و ہما حیوانات و شکاری ئیں حیوانات، دروک و گروک و داروکیں حیوانات، آ وقتے کہ گرنت و شکار کننت پہ شما، بلے شرطے ہست کہ تعلمونهن مما علمکم اللہ، شما آیانا تعلیم دیت، شما آیانا یاد دیائینیت شکار کنگے راہ و رہبند و ای گرگ و دارگ یا گرگ و آرگ۔ گڑا آئی شرط اش انت کہ وقتی اے حیوانات ءَ پہ شما شکار کو، اے شاہین ءَ، اے تازی ءَ یا اے شکاری ئیں جانور ءَ، فکلوا مما امسکن علیکم، فکلوا مما امسکن علیکم۔ گڑا ہر چیزے کہ اے شمئے داشتگین و رودینتگین و لامو کرتگیں اے شکاریاں گپت و پہ شما داشت، آرا بورے، فکلوا۔ بلے یک کارے بکنت چہ اے حیوان شکار سرا یلہ دیگا پیسر۔ و آ کار اے ببی کہ واذکروا اسم اللہ علیہ۔ وقتی کہ آرا پہ شکار گرگا یلہ دئے تو ہدوشکی دئے، واذکروا اسم اللہ علیہ۔ ہما وقت گڑا بسم اللہ، اللہ اکبر، یا بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم، اے مبارکیں جملہ یعنی معنی یکی گڑا اے اللہ پاک و بے عیب نام بگرت و آرا یلہ بدے۔ کہ در اصل اے حیوان کہ ما شما آئی گوشتا ورن و آئی ہلار کنگے وقت اللہ ذکر و نام مبارکین گریں، اے خیر و برکت ہمیں اللہ ذکر و مبارکیں نامے گیں کہ اے رزق و روزی پہ ما خیر و برکت سبب۔ واذکروا اسم اللہ علیہ۔ ہمیں شاہین کہ یلہ دے، بسم اللہ۔ وتی ایدگہ شکاری حیوان کہ یلہ دے، بسم اللہ۔ واتقوا اللہ۔ چونایا ہر چیز تہا، ہر کار تہا، ہر وقت، ہمیشہ، مدام واتقوا اللہ۔ اے یک ہنچیں چیزے کہ اے شمئے زندے دمان و قطرہ ہیل و عادت ببی۔ تقوی شمئے بنیاد ببی، تقوی شمئے تعارف ببی، تقوی شمئے، انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا ہستے، اللہم اکرمنی بالتقوی۔ اے اللہ، تقوی ذریعہ منا عزت بدے۔ تقوی عزت، واتقوا اللہ۔ ہر چیز تہا چہ اللہ بترسے و اے حلال حرام، جائز ناجائز، اے حق و باطل، اے شر و گندگ درا اللہ پیدا کرتگینا۔ وقتی کہ اللہ پیدا کرتگینا، گڑا ہر شرط تہا تقوی وتی ہیل و عادت بکنیت، بلے اے خبر ہم بزانے کہ ان اللہ سریع الحساب۔ اللہ رب العزت ذات باز زوت حساب گروکیں۔ شما اگاں ہمیں اندازہ جتا کہ چہ آدم علیہ السلام بگرے تا آخری انسان، اے تمام انسانان حساب گرگی ہیں، شاہیم ایریں، نضع الموازین القسط۔ فرمائے ان اللہ سریع الحساب، اللہ زوت حساب گروکیں۔ و ہنچیں اللہ ءِ نظام و ترتیبے کہ ہر یک انسانی وتی حال ءَ وت سہی ایں۔ ہما نامہ اعمالے کہ رسی، ہر وت وانی، وت گندی، وت زانت کہ من کئوں، من چے اشتا و چے کشتا۔ کجام آرگی چیز من اشتا و پیداگوں، کجام دور دیگی من بڈا جتا و پیداگوں۔ گڑا پہ شما حلال کنگ بوتگ انت پاکیزہ ایں چیز۔ ہمیشہ رزق و روزی تہا پاکیزہ ایں چیز بچار۔ و اگر چارگ بہ بی کہ وردنی چیزانی تہا کجام چیز حلال، کجام چیز حرام ایں، آئی تہا ما شما اے نکتہ ءَ گندیں۔ قربان بہ پاکیں پروردگار کہ آئی پہ ما اے پاک و پلگار و مناسبیں چیزاں گچین کرت و خراب و پلیت و گندگیں چیزاں حرام کرت۔ گڑا انسان پہ ہمے حلال و حرام ءِ رعایت و عمل ءِ سبب وتی رب ءِ رضا ءِ کار و وتی رب ءِ رضا ءِ راہاں بروت، تاکہ اللہ چہ آئی راضی بہ بی و انسان اے چیزا بزانت کہ پہ اللہ ءِ نافرمانی ءِ نعوذ باللہ شرطا اے حساب کتاب ءِ جواب ءَ دات نہ کنت و اللہ ءِ ذات زوت حساب گیروکیں و آ کہ حساب گی گڑا پہل ہم نہ کنت۔ گڑا بہتر ہمشیں کہ انسان اللہ ءِ دربار ءَ بندگی ءِ، وتی بندگی و غلامی ءِ یک بہانہ ای پیش خدمت بکنت اللہ ءِ بارگاہ ءَ و چہ ہمشی اللہ رب العزت ءِ رضا ءِ راہ و رہبنداں شوہاز بکنت۔ گوں ہمے دانکاں مرچی مئے شمئے دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے دنیا و آخرت ءِ خیر ءِ توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.